عمر ہما کہ اللہ رسول چہ اللہ لوٹیت کہ من بدے۔ و ابو جہل، عمر، عمرو بن ہشام و عمر بن الخطاب، وت موت، یکے لوگ مرد۔ حضرت عمر رضی اللہ عنہ بی بی مات ہمیں ابو جہل گہار۔ قریش یکے آخر۔ بچار نام و نسب درد نہ وا۔ سبحان اللہ۔ خیر۔ سبحان اللہ۔ انا ارسلناک بالحق بشیرا و نذیرا۔ تو بشارت دیوک و ڈاہ دیوک ئے۔ کسی زرت تئی بشارت، آ پشومان نبی، کسی کہ نہ زرت، آ وشیں روچ وقت ہم نہ گندی۔ او امت، مرچی تئی تباہی وجہ چہ اللہ رسول تعلیماتاں دوری انت۔ چہ اسلام حاکمیت وتا بے بہر کنگی۔ پمیشا قیصر ہم تئی سرا ہمود کہ نیستیں، پادی میں گٹا لوپیں۔ کسرا ہم ہمیں پہ دعوی داریں کہ تمدن کوہن، کوہنتریں تمدن میں، کوہنتریں تمدن شرک و کفر ہیں دیگہ۔ تمدنی کہ بشریت پہازی آ ہمشی کہ چہ اسلام ءَ رند شروع ہے، پیسر کے گوشتہ ترا؟ یا ہما سلسلہ کہ چہ نبیاں گون ہے۔ نبیانی پیغام چہ سیدنا آدم کہ شروع کرے تا آن حضرت صلی اللہ علیہ وسلم، اے تمدن کوہنیں تمدن ہے۔ حق، حقیقت انسان واسطہ فائدہ۔ گڑا، و ان من امة الا خلا فیها نذیر۔ نبوتہ چشیں راج و قوم و ملک و علاقہ کہ اودا یک قاصدے چہ اللہ طرفا، ڈاہ دیوکے چہ اللہ طرفا مئے۔ کمی وادی مکہ و مکہ دمگے گا کہ آ ہم اے محمد صلی اللہ علیہ وسلم، تئی برکت اللہ ذوالجلال پورا کو۔ نو تو گندے دیمتر۔ و ان یکذبوک، اے کہ کاین ترا، نعوذ باللہ، دروگ بند کنن، تو گوشت نا، تو دروگ بندے، چہ اللہ گورا تو ہچ قاصدے نہ ہے، رسول نہ ہے، حالانکہ وتش گوشتا الصادق۔ وتش نام بستہ صادق۔ من یک روچے من یاد ہیں عرض کرتت کہ وادی تہا، دمگ تہا، کل مکہ دمگ و پراہگ تہا یک کسے نیست ات کہ عرب گوشنت الصادق۔ یک کسے نیست ات کہ عرب گوشنت امین، بغیر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نہ پیسر اے نامش کسی عرب بستہ، و نہ رندا کسی را ضرورت بوتہ اے نامے کہ اے شان و اے لقب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گے۔ و اے سعادت سرا روک رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ و ای امتی۔ اگر اے ترا دروگ بند کننت، اے گپانی تہا، فقد کذب الذین من قبلهم، پیسری امتاں ہم گوں اللہ رسول و قاصداں ہمے راہ شتگ۔ آیانی گورا اہتگنت اللہ رسول و قاصد، جاءتهم رسلهم بالبینات، رسول اہتگاں چو ہشکا ہشکنا واجہ ما اللہ قاصدوں۔ من اللہ قاصدوں گوں دلیل، گوں دلیل و ثبوت و ٹک و نشان ءَ، گوں معجزہ و دلیل و حجت ءَ۔ بینات، یعنی گیشتگیں دلیل و حجت و کتاب، مزنیں کتاب، کسانیں کتاب کہ آ کتابانی تہا پنت و نصیحت و خیر و برکت تمامیں ہبر مان۔ بالکتاب المنیر، کتاب ہنچیں کہ روشنی دیوکیں و روشن کنوکیں۔ اے چیز پیغمبران گوں بوت۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام ایوکا لٹا اگر بگرے، هي عصای، قال هي عصای، آ واجہ ہے ایوکا اگر ہمیں عصا ما شما خبر بکنیں، فرعونی تمام طاقتانی وارت۔ تلقف ما یأفکون۔ لونکہ لونکہ کنان ات آیانی جوڑ کرتگیں سحر و ساز۔ چہ آئی بعد نہ پر آیاں سادے پش کپت و چیلکے و نہ کہ دگہ لٹے و مارے و چیزے، تمام گار بوت۔ سیدنا موسی علیہ الصلوۃ والسلام دستا آ لٹ ہستت۔ 18 بوگ پیسر لٹ، 18 بوگ بعد ہم لٹ۔ ہر وقت کہ اللہ حکم آئی بلوٹتیں، اے طاقت آرا حاصل۔